بمخنيات مبل 14 عامات الزخر مسواتي تجادلاي ملس زيناوي كاب هزباوي ويانا حرنا تجراي زتوهبه وانا قسيم عبر حدن ورداتات 358 طابيات تجراي زخف حدقا درق خمزقات اما كوميشن امرار حسقات حدقا تجراين افليتوم مجلسي سالساي ويانا تجراي اب اواناو كونتات تجراي دونالد ترامب قبل على إيران ترى زي فلت إني سنوق طباع كينات مواجم أفليتهم. زتخبر سلامتنا أب بزلهم متمنينا كبرات تخطات التعلتة ومدمنا زينات زعلة برست زينة فلمنا نبزر زرهم كنا سجركم. مبل 14 عامات زخر مسوات تجادلاي ملس زيناوي كبرتاتن استمرتاتن ملس نلعلاونة مسر ساوسانا محاسب زول مري حسب يذكر كم زلو على مسوات تجادلاي ملسن كلهم سواتنا نتنذكر سواتنا زود قلو علامة أبشت إنه بصحك أننا حديثنا إن كايدو كالسي بزلو ترجمهم تجادلاي ملس زيناوي كاب وان سنة جميرو كسب مسوات عدميو ملو من انتهز بسمي مرحي أب حزبنا زبصح زناوره بهراዊ ወጽዓነ መውጋድ ኣብ ዝተኻየደ ቃልሲ ምስ ካልኦት ብፅኦቱ ተቃሊሱ ዘቃለሰ ተጋዳላይ መለስ ዜናዊ ድሕሪ ምድምሳስ ደርጌ ኣብ ዝነበረ እዋናት እውን ንውድብ ሕወሓት ይወደግን መንግስቲ ኢፌደራል ብምምራሕ ኣብ ኢትዮጵያ ስርዓት ዲሞክራሲ ክትከል ልምዓትን ዕብየትን ክምዝገብ ከምኡውን ሰላምን ምርግጋዕን ክዓሰል እጃሙ ዝተዋፅአ ስሙይ መራሒ እዩ ተጋዳላይ መለስ ዜናዊ ካብ ትግራይን ኢትዮጵያን ሓሊፉ እውን ድምፂ ህዝቢ ኣፍሪካ ኮይኑ ዝተቃለሰ እዩ بعفشا تجارلاي ملس أمر هزباو النت صنعتن بقعتن مريحنت كوينو أب هزباو متكلز تسوى تقالا سايو سخر مسوات تجارلاي ملس زعمت اللونا هزبين من رقاص قال سيابنا كايدلو زلنا وان كوينو نذكرو زلنا جينوسايدر سرعت بلصقنا هزبي كم هزبن مدفع كلهم ممارسات تطعيمو هزبنا نمراس ابزو وفرلو هزبنا دما زبت نبيراو برست يلو ناي منبر تفطراو مسلن محاس ابزق على سلو اوانينا زلنا يبل معصلت زيون ابز علت زي نفسي وكف تقراوي علامه غير وفر برست زكايد زلو سرعت بلصقنا اب ماخل منبر عبايت ختمه مقله دبداب ابز كايدلو خوينا نذكرو زلنا يبل زدما ز سرعت حزب تግራይ ከም ህዝብ ንምብራስ ቆርጹ ተሊሙ ዝሰርሕ ዘሎ አርመንያዊ ስርዓት ምዃኑ ካልእ መረጋገጽ ኮይነሎ ህዝብና ብመንፈስ ቃልስን ጅግነትን ኩሎም ስዋዕትና ብጽንዓትን ተቃሊሱ ህልውና ካብ መውሓስ ወጻእ ካል ኣማራጽ ተዓጽይወሎ ተጋዳላይ መለስን ኩሎም ስዋዕትናን ዝሓለፈሉ ዕላማ ህልውና ህዝቢ ውሕስ ኮይኑ ሰላማዊ ዲሞክራሲያውን ልምዕትን ትግራይ ምግሃድን መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ መረጋጋጽን ይብል أب 14 ورداتات 258 طابياتاتن تግራይ ዝኸፋ ሓደጋ ድርቀ ከም ዘጋጠመ ኮሚሽን ኣመራር ሓስጋት ሓደጋ ትግራይ ፍሊጦም ኣብ ዞባ ደቡብ ምብራቕን ክፋል ዞባ ማእኸልን ከባቢ ሓደጋ ምፍጣሩ ዝሓበሩ ምክትል ኮሚሽን ኣመራር ሓስጋት ሓደጋ ኣይተ ገብረዝግዚኣብሔር ኣረጋዊ ኣስታት 80 ሚእታዊ ዝተዘርኡ ዝራእቲ ካብ ረብሓ ወፃኢ ምዃኖም ኣመላኺቶም بتوسخ نت حدقا درق سعيبو تمحلالفت حمامات كم استفطرو قليتهم بخالو وقن قبر حيلين ناب استفلالي خوابتات كم استوافرون زم ملاختو ايتا قبر زقابر ناب زباتات قجلتات كم استوافر رديم اللو بتمساسالي حدقا بردون كبير قدات موصو حرديم قدم كبل بمسارة بيازقات ام حدقا درق ابز حزوان سفح سراحتي حتت كم زلو تملاخيتو اللو ابستفلالي خوابتات نزقات ام حدقا درق سعيبو 3.3 مليون انسسا بزخفاء كنتات تتقعت سنة كلام مخانا تحابيريوم كساب حزم من معين الزناب زي زنبلن ورداتات كم زلوون زي سبع حدقان مكالخال عبوشت او سراحة تعرسا مركوسا كسراحة عويت قريب اللهم مجلسي سالسايوية نتقرأي أبوانا وكنتات لومي 14 حاسة 2010 تنجز أبو كاتما مغلب سنرعات إثيوبيا بلعلن صحات دك تقرأي دبداب تفصيم الله أبلعلن صحات دك تقرأي كبيد مقلات كم زوات أحد ما تشبط حبريتها كابتكالات حكمنا رخيبنا زي تقعت مغصل تسرعات إثيوبيا أبلعلن سبيلاوين سبات تكالات تقرأي زفوت ومجكانا قبن سرعاتها وشبران مخانو كابت علامة زدبدو مردا إيكال زي تقبار كل عقبان كينات مغصل تاثرت تقرأي بوليسي سرعات إثيوبيا كاب مخانو بتوسخي نتي كيمت نفرح زلنا عنا وكالئ زورو كينات زقاد ديوم زي سلام زغنا هك أنان سيطانا وسقوم تسرعات إثيوبيا
بهصص دو كبل ዝፅውዕ ሳልሳይ ወያነ ትግራይ ኣብ ልዕሊ ንጹሃት ደቂ ትግራይ ይበጽሕ ዘሎ መዓት ነፍሒ ዓሽካ ተኻይዱ ዘለኹም ደቂ ትግራይ ካብ ተግባርኩም ክትቆጠቡ ድማ ነተሓሳስብ ኢሉ ኣሎ። ንግዳያት ስድራ ግዳያት ሓዘን ዝገልጽ ሳልሳይ ወያነ ትግራይ ትካላትን ማሕበረሰብ ዓለምን ነዚ ተግባር ከውግዙ ነዚ ገበን ይፍጽም ኣብ ልዕሊ ዘሎ ስርዓት ድማ ጸቕጢ ከዕርፉ ሳወት ኩሉ መዳይ ስራሕቱ ከም ዝቕጽል ይረጋግጽ ኢሉ ኣሎ። ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ተራእዩ ዘይፈልጥ ቁጠባ ኩናት ምእዋጆም ኣፍሊጦም። ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ሓድሽ ናይ ስነ ቁጠባ ወፍሪ ምጅማሮም ብምእዋጅ እቲ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ኣብ ዝኾነት ሃገር ተወሲዱ ብዘይፈልጥ መንገዲ ኣዝዩ ዕናዊ ምዃኑ ገሊፆም። እቶም ፕረዚደንት ነዚ ወፍሪ ናይ ስነ ቁጠባ ዲደይ ብምባል ዝሰመይዎ እንተኾኑ ዩናይትድ ስቴትስ ኣጋር ሃገራት ብሓደ ነዚ ደው ክብላ ፃውዒት ኣቕሪቦም። ዶናልድ ትራምፕ ወሲሖም ከም ዝሓበርዎ እዞም ታሪኻዊ ስጉምታት ንኢራን ዘሽመድምዱን ኣብዛ ዓለም ራዕዲ ንማይ ምስፋሕ ዓቕሚ ዘዳኽሙ ምዃኖም ገሊፆም። እዚ ስጉምቲ ዝተወስደ ኢራን ምስ ኣሜሪካ ናብ ስምምዕነት ንምብጻሕ ዝተወስደ ዕድል ብዘይምጥቃማ ምዃኑ እውን ኣመላኺቶም እዮም። ከም ገለጻ እቶም ፕረዚደንት ናይ ኢራን ናይ ባሕሪ ሓይሊ፣ ናይ ኣየር ሓይሊ፣ ናይ ኣጽዋር ፋብሪካታት ሙሉእ ብሙሉእ ዝዓነው እንትኾኑ ናይቲ ሃገር ገንዘብ እውን ዋጋ ብምስኣን ኢራን ኣብ ኣዝዩ ኣተሓሳሰባ ሓደጋ ከም እትርከብ ኣረዲኦም። ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኽ ትግራይ